زمون اکابرو کې یو ډیر لوی مشر تیر شوی دی، اوس موجود امشتا او یو وفات دی دنیا نه تلی دی، کم چې تیر شوی دی مولانا عبدالشکور دین پوری رحمه الله، خدوبات دین پوری په درې جلدو مشتمل کتاب لیکي، اغم په دې کې دا خبره لیکي، اوس موجوده حال کې زمون اکابر علماء دیوبند کې پیر ذوالفقار نقشبندی دامت فیوزهم هغه یو کتاب لیکي، 46 جلد باندې مشتمل کتاب دی، هغه د بیان نه وړاندې د خپل خبرې تمهید تړي هغه بیان کوي، هغه وایي جب بھی دین اسلام میں، جب بھی دین اسلام میں کسی مرد کو مقام ملا، کسی شوہر کو مقام ملا، کسی والد کو مقام ملا، کسی بیٹے کو مقام ملا، کسی چھوٹے کو مقام ملا، کسی اولاد کو مقام ملا، تو اس میں کسی نہ کسی عورت نے ایک بڑا کردار ادا کیا، یا وہ کردار ماں نے ادا کیا، یا وہ کردار بیوی نے ادا کیا، یا وہ کردار بہن نے ادا کیا، پر کیسے ادا کیا؟ چنانچہ پیر ذوالفقار نقشبندی بیانی چی کلم پا دین اسلام کے، کلم پا معاشرہ کے، کلم پا دنیا کے، کلم پا خاندان کے، کلم پا کور کے، یو نارینہ تا مقام ملو دے، یو خاون تا مقام ملو دے، یو پلار تا مقام ملو دے، یو رور تا مقام ملو دے، یو بچی تا مقام ملو دے، یو خرائی تا مقام ملو دے، یو ارارہ تا مقام ملو دے، یو زوی تا مقام ملو دے، پا دیکھ دے یوی خزی کردار شتا، اگر کردار یا دا خزا ادا کئی دا مور پشکل کی، یا دا خزا کردار ادا کئی دا بی بی پشکل کی، یا دا خزا کردار ادا کئی دا خویندو پشکل کی، او زبا دا خبرہ سورلسنیم سبکال اڑان دے تاسو تا بیان کما، چکل خاتم النبیین محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم لا نبوت ملو ندے، دا نبوت نا اڑان دے، امام الانبیاء دا غو عمر مبارک 50 کالا ولنے نکائی چکل کی گی، دمکی لویلم لویم مردہ مالدار ترین خزا سیدنا خدیجت الکبرہ رضی اللہ تعالی عنہ چکلے نکائی اشوا داغی عمر 40 کالا دے، دا خاتم النبیین عمر 50 کالا دے، چکلے نکائی اشوا دا نبوت ملاویدون اڑان دے، پیغمبر علیہ السلام بغار حرات اتلو التبے دا اللہ عبادت کولو، التبع اللہ سر راز و نیاز کولو، چکلے عمر 40 کالی تو ارسیدو اولنے وحیرالا زم مختصر بیانو ما پلگ وقت کی اشارات درکو ما تاسو مال توجہ را کئی، زمان محترمو التبع غار حرا کی وحیرالا اللہ دی دا غار حرا زیارت امرا نصیب کی ہوئے آمین، اللہ دی دا غلاف کعبہ دیدار را نصیب کی ہوئے آمین، اللہ دی دا پیغمبر دا روز اقدس دیدار را نصیب کی ہوئے آمین، اللہ دی دا اغز مکی دیدار را نصیب کی، چھ کم از مکہ باندی جبریل قدمون اخی دی، چھ پا کم از مکہ باندی دا فاطمی بابا جان قدمون اخی دی، چھ پا کم از مکہ باندی امہات المؤمنین حضرت عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہ پی قدمون اخی دی، اللہ دی دا اغز مکی دیدار را نصیب کی، پا کم از مکہ باندی دا فاطمی بابا جان قدمون اخی دی، دا فاطمی بابا جان ملاست کری دا، دا فاطمی بابا جان ملاست کری دا، دا فاطمی بابا جان خوراک کری دی، دا فاطمی بابا جان دا قرآن نزول شوی دی، دا فاطمی بابا جان دا دعوت محنت کری دی، دا فاطمی بابا جان دا احد پا میدان کی غزا کری دا، دا بدر پا میدان کی غزا کری دا، اللہ دی دا اغا مقدس مکی دیدار را نصیب کی ہوئے آمین. محترمو اولنے وحیرالا زخپل موضوع تر آدم چھے دا نارین پا کردار کی دا بی بی لوے کردار اوشان دے لوے سپورٹ دے پیغمبر علیہ السلام باندی اولنے وحیرالا خپل کور تر آدی او خپلی بی بی توی یا خدیجہ زمیلونی زمیلونی پا ما کمبل واچوا زما جسم بے قرار دے ما تا شدید تکلیف ملو شو زدیر تکلیف تا مخامخ شما قربان دا خدیجت الکبرانا دیری بی بیانی بزما دا آواز اوری دیری خوین دی بزما آواز اوری دیری من دی بزما آواز اوری صبر بی بیانی خوین دی اوری کہ اغوی چی زد خاون حق پی جنم زد خاون حقوق دا چان ازدکم
زحیو پرده د چان از دکم ز پاک دامنی د چان از دکم ز خیسته جون د چان از دکم ز خکل معاشره د چان از دکم ز خکل جون د چان از دکم نوراشی سوال لسلیم سوکال اوڑان دی خدیجه الکبرى رضی اللہ تعالی عنها چه کل محبوب پیغمبر اکور تا تشریف روڑی او دیر فریاد کئی نو تسلی چاور کا پیر ذوالفقار نقشہ بندی دامت فیوزهم لکلی دی چه خدیجه بی بی تسلی ورکی یا رسول اللہ خبگان مکوی تاسون قربان خبگان مکوا زکا طالب الله تکلیف ندر کئی تاب الله غم تنا والا کئی تاب الله بیماری تنا والا کئی تاب الله ذلت تنا والا کئی ولی ستاسو پزڑکی اللہ سر امین ادا ستاسو پزڑکی امت سر امین ادا ستاسو پزڑکی دا اللہ کلام سر امین ادا ستاسو پزڑکی جبرائیل و میکائیل سر امین ادا ستاسو پزڑکی دا اللہ توحید سر امین ادا ستاسو پزڑکی صلہ رحمی دا ستاسو پزڑکی ہمدردی دا ستاسو پزڑکی شفقت تے ستاسو پزڑکی محبت تے چنانچہ کتابوں نے لکھی اگرچہ خاتم النبیین دے اگرچہ امام الانبیاء دے اگر اگرچہ دا محمد مصطفی لقبل اللہ زمک وڑی اگرچہ دا محمد مصطفی لقبل اللہ اسمان اچتی اگرچہ دا محمد مصطفی لقبل اللہ نور سبا کی اگرچہ دا محمد مصطفی لقبل اللہ رب العالمین ارس لی شپ سبا کی دا محمد مصطفی سرا رب دم رمین کی چہ دا طول جہاں دا محمد مصطفی لقبل اللہ پیدا کو چه تسلی کل ورکا یو زبردست تسلی ملو شوا بیا دا وفات نپس دا پیغمبر اولنی بی بی چه کل وفات شوا ہو رئی چه کل خپل خزا دا خاون حق ادا کی خزا چه کل دا خاون حق ادا کی نو بیا خاون ور سرمینم کئی بیا خاون ور پسی داغی پا فراغ باندی جڑام کئی داغی پا تکلیف بیا خاون تم جوڑی داغی پا جداوالی خاون بیا خبگان کئی آغا بی بیانی دی ووری چی کم دا خاون نافرمانی کئی او کم دا خاون سرمین و محبت کئی دا اللہ دا پارا پیغمبر علیہ السلام و السلام فرمائی ارشاد مبارک تے کدر رب العالمین نپس چال دا سجدی کول حق وے ما با بی بیانو تا وینا کڑے وے شیخ پلو خاوندانو تسجدی اوکی دولس کال بعد چکل خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہ وفات شوا دا پیغمبر علیہ الصلوۃ والسلام پا نکاح کی دا ابوبکر صدیق بچے رالا مور بی بی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ وی اللہ دی مونگ دی مور نا قربان کی وی آمین دا خبر مونگ تسوک بیانی مور بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ اغا فرمائی چکلا دا خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ فودگی اوشوا اوزد آقائی نامدار پا نکاح کرا لما ارزو نیو ارز دا سوا حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمائی زد پیغمبر پا کور کے باہر پا سہن کے ناستو ما پیغمبر علیہ السلام دننا پا کمرہ کے آرام کئی مور بی بی عائشہ صدیقہ وی یو زنانہ زمون کور ترالا دا آغا زنانہ پا خپوپ ایزار نشتا دا آغی پا جسم کپڑا دیر معمولی دا آغا اولگو اوتن دی وحلی دا دا غربت آثار پا مخ کاری دا پریشان آثار دا آغی پا مخ باندخ کاری ویزا پوہ شوما چی دا خزا دیر فقیرہ او دیر ضرورت مند دا وی اچانک مانا تپوس کئی ما تا وی اے عائشی محمد رسول اللہ چرت دی وی ما جواب ورکولو خود دی زنانا آواز محمد رسول اللہ پا کمرہ کی ووری دو دنن اے آواز ورکو زحاضر ما مور بی بی عائشہ صدیق رضی اللہ عنہ وی ما دا مدینی جانان اکتو چرالو دا دی زنانا پا قدمونو کی کین استو او دیر زیاد خدمت اوکا او ما تیوی عائشی کتا سر کپڑی وی ام دی خزی لورکا کتا سر خوراک وی ام دی خزی لورکا کتا سر پیسی وی ام دی خزی لورکا کپیزار وی ام دی خزی لورکا قربان دا مور بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ
اوی د دغی خزی ما دیر خدمت اوکو، ما لاندی بسترم واچولا، ما پیزارم ورکو، ما کپڑیم ورکی، ما خوراکم پیش کو، ما پیسیم ورکی، چه کل دا زنانه رخصتی دا، وی ما اوکتو چه محمد رسول الله دی زنانه سر دیر مینه اوکا، ما اوکتو چه دا اللہ پیغمبر دا دی زنانه رخصتولو دا پارا، دا خپل کور نبهر اوتو، ما اوکتو چه دا زنانه سر دیر لری پوری لالو، دا زنانه رخصت کا، امور بی بی وی وی چی کل دا زنانه رخصت شوا دا اللہ پیغمبر پا جڑا شو اوخ کی مبارکی او بہی دی گیر مبارکی تر شوا دی رضیات جڑے اوکا بعد کی دا اللہ پیغمبر چی کل اغا زنانه لالا دا اللہ پیغمبر رالو پا کمبل کی سر مبارک پٹ کو او مالا تپوس کولو چی یا رسول اللہ دا زنانه سوکوا دا اللہ پیغمبر پا خپل ما تا اوی اے عائشی ما تا پتا دا چی تب مانا تپوس کے چی دا دمر مبارک بی بی سوکوا دا دمر مبارک مور سوکوا دا دمر مبارک خور سوکوا دا دمر مبارک زنانه سوکوا نوور عائشی دا زنانه سوکوا تاسو مور محترمو چی کلا دا خد و خاون منس کے دا اللہ می نوی دا قرآن سر می نوی دا پیغمبر دین سر می نوی دا اللہ یروی دا عبادات سر می نوی دا پیغمبر طریقو سر می نوی دا پیغمبر دین سر می نوی دا پیغمبر تعلیمات سر می نوی نو اغا می نا اغا پا مر قسم دے نختمی گی اغا می نا دنیا کی نختمی گی اغا می نا مرگ نشی ختمو لے اغا می نا قبر نشی ختمو لے اغا می نا پولیسرات نشی ختمو لے اغا می نا حشر میدان نشی ختمو لے دا اللہ پیغمبر وطوی اے عائشی دا اغا زنانوا چی کل زما خدیجۃ الکبرا رضی اللہ تعالی عنہ حیات و جم دیوا نو دا زنانہ برالا اے عائشی وورا دی زنانہ سر مینہ زگا کوما چی دی سر زما خدیجی مینہ کری دا اے عائشی وورا دی خور سر مینہ زگا کوما چی زما خدیجت الکبرا دی سر مینہ کری دا اے عائشی وورا دی سر محمد مصطفی مینہ محبت زگا کئی چی خدیجت الکبرا دی سر مینہ کری دا او خدیجہ سوکوا اے عائشی چی کلا ما محمد تا اللہ دن راکو اے عائشی تبوی چی خدیج سوکوا خدیجہ سوکوا اے عائشی چی کلا اللہ مات نبوت تاج پسر کو کلا اللہ مات کلام رکو نو اے عائشی سلور وان طرف تا زما دشمنان دخی طرف نم پا ما گزار اوشو مخنم پا ما گزار اوشو گس طرف نم پا ما گزار اوشو ہر طرف پا ما گزار اوشو اے عائشی وورا داغی دفاع خدیجی کڑی دا اے عائشی وورا کد مال دا قربانے مطالبر علا خدیجی مان طول مال قربان کو خدیجی مان عزت قربان کو خدیجی مان اولاد قربان کو خدیجی مان خاندان قربان کو دا مین و محبتو مونگ دا خپل مور نزدکو زمونگ مور بی بی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمائی